ساݙے مہمان ہن، تاڑیاں نندے میݙا کھلدے رہ ڳن ٻال، بہرحال ٻالیں دا ہک بندہ سئیں تھی ڳئے۔ اگر کوئی ٻال مویا نہ تاں فوت منڈھوں تھیا ویسی۔ ٻال آرام کر ٻہو، تاڑیاں ایویں فضول نہ مارو، داد ݙیو۔ وݙے بندے کوں تاں پتہ کونی، اڄ ادھی رات جون تاڑی مارے، 150 تاڑی دا ثواب ملدے۔ کوئی بندہ تاڑی نہیں مریندا، تاڑیاں ماریاں کرو یار، مہمان شعراء پڑھدے پن ساݙے، تاڑیاں کیوں نہیں مریندے؟ کوئی جلسے تے تاں نہیں آئے ٻیٹھے، اللہ دے بندے شرمایا ٻیٹھے نے۔ میں ماموں ریاض دستی کوں دل دے گہرائیں نال ست بسم اللہ آہداں، انہیں دا آواز میݙے کنیں پئے۔ ماموں جی لنگھ رہے ہو، ساݙا ماݨ ودھائے نے۔ زلف کھولی ونڄے، مشک گھولی ونڄے، دید ایجھی بھنوا ساکوں رولی ونڄے۔ اڄ تاں پنݨے دی وی جیب پھولی ونڄے، ݙینہہ ودھارے تے ہے، رات تولی ونڄے۔ انتے انتے ونڄی، جن تے دولی ونڄے، انتے اکا نہ ونڄ، جن تے مولی ونڄے۔ جمشید ناصر صاحب دا حالے ٹائم نہیں آیا، انشاءاللہ او چھوٹی بار ہی سݨسوں اونکوں سارے۔ تساں تاڑیاں مارو۔ ساݙے ڈگری کالج وہوا توں ڈپٹی سپرنٹنڈنٹ منیر شوق صاحب کوں دعوت کلام ݙیساں۔ منیر شوق صاحب۔ سارے دوستاں کوں سلام۔ جوان جذبوں کی نذر ایک غزل۔ مانا کہ محبت میں بہت جور و جفا ہے، مانا کہ محبت میں بہت جور و جفا ہے، لیکن مجھے چسکا ہی محبت کا پڑا ہے۔ محبت ہی عبادت ہے، محبت میرا ایماں۔ محبت ہی عبادت ہے، محبت میرا ایماں۔ سچ پوچھیے ہمدم تو محبت ہی خدا ہے۔ سچ پوچھیے ہمدم تو محبت ہی خدا ہے۔ اور شعر ہے، حوروں کی ہوس ہے، نہ ہی غلماں کی تمنا۔ حوروں کی ہوس ہے، نہ ہی غلماں کی تمنا۔ انساں سے محبت میرا منشور رہا ہے۔ اور شعر قابل غور ہے، دنیائے محبت کا فقط خاک نشیں ہوں، وہ تخت نشیں ہے تو میرے سامنے کیا ہے؟ دنیائے محبت کا فقط خاک نشیں ہوں، وہ تخت نشیں ہے تو میرے سامنے کیا ہے؟ جینے کا مزہ صرف محبت سے ہے، ورنہ سوچا ہے کبھی تم نے کہ جینا بھی سزا ہے؟ سوچا ہے کبھی تم نے کہ جینا بھی سزا ہے؟ محبت کا مرض بھی تو عجب ایک مرض ہے، محبت کا مرض بھی تو عجب ایک مرض ہے، بیمار محبت کی محبت ہی دوا ہے۔ جینا بھی محبت، میرا مرنا بھی محبت، یہ لفظ محبت میری گھٹی میں پڑا ہے۔ اور مقطع عرض خدمت ہے، میں شوق شہادت میں چلا جانب مقتل، میں شوق شہادت میں چلا جانب مقتل، منزل کی حنا خود میری خاک کف پا ہے، منزل کی حنا خود میری خاک کف پا ہے۔ حوروں کی ہوس ہے، نہ ہی غلماں کی تمنا، انساں سے محبت میرا منشور رہا ہے۔ اور ایک آخر تے ایک سرائیکی نظم ٻیلی دے عنوان نال۔ میں ٻیلی، میݙا پیو ٻیلی، اساں پنج پشتاں توں ٻانہہ ٻیلی۔ میں ٻیلی، میݙا پیو ٻیلی، اساں پنج پشتاں توں ٻانہہ ٻیلی۔ ساݙے جسم تے سو سو وادھر ݙسن، نالے نیل ترٹ تے ݙادھر ݙسن۔ ساݙے کپڑے لیر کتیراں ہن، ساݙے ٻال وی وانگ فقیراں ہن۔ ساݙا جیوݨ اپݨا جیوݨ نئیں، اساں کہیں دے ہتھوں جیندے ہیں۔ ٻک بھر بھر ہنجوں پیندے ہیں۔ اساں کہیں دے ہتھوں جیندے ہیں، ٻک بھر بھر ہنجوں پیندے ہیں۔ اساں سکھڑے، ساݙا مالک جتنا ظلم کرے، اساں سکھڑے وت خوش تھیندے ہیں۔ اساں گنگے ہیں، اساں ٻاتے ہیں، اساں ݙورے خلق دے ہاسے ہیں۔ ایک بہت بڑا میسج اس نظم میں، آپ سماعت کریں، قابل غور ہے۔ اساں گنگے ہیں، اساں ٻاتے ہیں، اساں ݙورے خلق دے ہاسے ہیں۔ ساݙے ٻیٹ کوں ٻوݙے کھاندے ہن، انوں تھل دا ہݙکا کھالا تھئے۔ ساݙے ٻیٹ کوں ٻوݙے کھاندے ہن، انوں تھل دا ہݙکا کھالا تھئے۔ ساݙیاں وستیاں جھوکاں بر تھیسن، ساݙے نینگر وی بے گھر تھیسن۔ جے اڄ وی ساݙی سوچ دی ماڑی نہ اسرسی بر تھیسوں۔ ساݙیاں وستیاں جھوکاں بر تھیسن، ساݙے نینگر وی بے گھر تھیسن۔ جے اڄ وی ساݙی سوچ دی ماڑی نہ اسرسی بر تھیسوں۔ جھا جھا رلسوں، بے گھر تھیسوں۔ توں سوچ دا ݙیوا ٻالی رکھ، میں وانگ نہ تھی، اکھ بھالی رکھ، اکھ بھالی رکھ، اکھ بھالی رکھ۔ والسلام۔